سلام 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 زخبركم تخطلتنا كما يتوعلو أنا እግዚአብሔር ይመስገን ጽቡቅ አለው ወስኹም ድማ ከም ትናተይ ጽቡቅትሉ ናይ ወትሮ ጸሎተይን ምንየተን እዩ ሕራይ ናይ ሎማዓንቲ መደብና ብዛዕባ ውርፁት አጠቃቀማ ዩቲዩብን ጠቅምታቱን ዝብል አረስ ሒዝና ኢና መጺና ዘለና ከም እንፈልጦ ኣብዚ ግዜ እዚ ዩቲዩብ ኣዝዩ ብዙሕ ዝበለ ጠቅምታት ኣለዎ ኣብ ህይወትና ይኹን ኣብ ኩሉ መዳይ ስራሕና ኣብ ዝኾነ ዓይነት ንጥፈታትና ማለት እዩ ኣብ ትምህርታዊ ህይወትና ኣብ ኩሉ ብሓፂሩስ ነቲ ህይወት ወዲ ሰብ ኣዝዩ ቀሊል እንዳገበረ ይኸይድ ኣሎ ዩቲዩብ ዝደለኸ ዓይነት ሓበሬታ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ይቐርብን ፍሉይ ኣሳልጦ ድማ ኣብ ማሕበራዊ ህይወትና ይህበና ማለት እዩ እዚ ብውሕዱ ካብቲ ብዙሕ እዩ ጎኒ ጎንኻ كل جزء تكنولوجي ناتو طقم غداتنا ኣለዎ ንዓና ድማ ኣብ ስተዲ ዘይተደለየ ወልፊ ብምእታው ጥዕናውን ሳይኮሎጂካውን ሓስያ ኣብ ህይወትና የውርደልና ኣሎ ነዚ ሓስያ እዚ ብምንታይ ክንከላኸሎ ንኽእል ኣብዚ ግዜ እዚ ዝብል ድማ ናይ ሎማዓንቲ ኣርእስትና ክኸውን እዩ ሕራይ ኦኬ መጀመርያ ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ህይወትና ማለት እዩ بمدب كنخيد كنخل لنا أبزخون عين هيوتنا مالتي سوشيال ميديا ويدما زخون عين التكنولوجيا خنتكم كلنا تليكون أبزخون هيوتنا بمدب كنخيد كنخل لنا طبعا تايم تيبل جرنا نخيد لو ما عندي كاب ساعات كنزل كاب ساعات كنزل كم زخسر رحي كاب ساعات كنزل كاب ساعات كنزل إذا أخسر رحي كاب زي أخسر بزي مسك سعر كيك الرخبة كاب زي ساعات زيها نايم صحينا عرفتك زيني لنا ما نيجي كنقبر كنخل لنا بزي مانجمنت دحدان خير كنا بفلاي ميز تكنولوجي ازيو حساي እንደሆነ ይድመጽ ዘሎ እቲ ዝነበረና ርክብ ምስ ደቂ ሰባት ወይ ቤተሰብና ምስ አዝማድና ድማ በአካል ምርኻብ ገዲፍና ኦሬዲ ጀስት በኦንላይን ወይ ድማ በፌስቡክ ወይ ላይቭ አቲኻ ጥራይ ምርኻብ ጥራይ ኮይኑ ዘሎ እቲ ናይ ምባሃል ወይ ድማ እቲ ማሕበራዊ ሜልያ ወይ ድማ እቲ ማሕበራዊ መነባብሮና ህይወትና ድማ አዝዩ እንዳተንከፈልና ይኸይድ ኣሎ ስለዚ ነዚ ጥዕናውን ሞራላዊ ኩሉ ዓይነት ፀገማት እንድሕዳ ከነቃልሎ ደሊና ግዜና ብግቡእ ክንጥቀም ክንኽእል ኣለና ሓደ ትሪካት ነዚ ክሕግዘና ዝኽእል ድማ ኣለና ሰናይ ናይ ምክታል ግዜ ይግበረልና ሕራይ ከምቲ ዝበልና መጀመርያ ናይ ሎማዓንቲ መደብና ብዛዕባ ውርፁት ኣጠቃቅማ ዩቲዩብ ክኸውን ኦኬ ህደኢልኩም ኩላትኩም ተኸታተሉኒ ዩቲዩብ ይውላዕ ኣለኹ ኦኬ ዩቲዩብ ዝወላዕኽዎ ኣዝዩ ደስ ዝብለካ እቲ ፔጅ ሓደ ዜና ድሕሪ ሓደ ዜና ሓደ ዜና ድሕሪ ሓደ ዜና ሓደ ዜና ድሕሪ ሓደ ዜና እንዳመፀ ጠቕላላ እዩ ንዓኻ ዝቆፃፀረካ we have to be smart ወይ ድማ ኣዝና በላሕቲ ክንኸውን ክንኽእል ኣለና ሓደ ዜና ትርእሞ ናብቲ ሓደ መስኣጥኻ ሓደ ስሕበካ ስለዚ ቅድሚ ሓደ ነገር ምግባርካ ድማ ክልተ ግዜ ክትሓስብ ትኽእል ኣለካ ነዚና ድማ ቅድሚ ድኾን ነገር ምግባርና ንሕና ደቂ ሰባት ክንርስዖ ስለንኽእል ኣብዚ ሴቲንግስ ናይዚ ዩቲዩብ ብምእታው እቲ ንዓና ዘድሊ ታይም ቴብል ነማዕራሪ ማለት እዩ ጀነራል ኢለ ኣትየ ኣለኹ ንርኢ ኣለና ኩላትና أبزر على دلان رأيه remind me to take a break تبل على حجاب زيسات نقوم بقدي مالتي فرق ساعات أنا حجي أب ساعات ربع انجري له نمر عيزي أمبر كل جزء كاب تكنولوجي يهون أبزهنا عيننا مالتي كان مصحف كاب تي في خاب قلة بفلاي دما خاب سكرين على 3 سنتيمتر خلال له كل جزء هاني كنت أنحوز لنا جزء كاب 25 كساب حدا ساعات كون خلالو بحثيروس لأجل حدا ساعات مفرقا كسرنا كخلي يولون نعنا نتعنانا مالتي فرق ساعات ويدما خاب 25 دقيقة كساب ساعات مفرقا نزل لك زي كنسرنا نخلي العلي قنت زيت أنا حنا تمراسي ناي كسادنا ناي حقونا ناي عينا كل عين سقمات سلازك على تفلنا مالتي
هذا حجي فيها دحر فرق ساعات غير يالله ترى كسايد قبل لي مالتي تذكرني كاله خاني نايدك ساعاتي كمعرار خمس لنخا ابزي تريئن لا نزخا عند معرار هو خيد مالتي ريمايند مي فينيس بيت تايم اذا ما ساعات دقاس كون كله كافتي زدق سلا غزي كسبتا زتسالا ابزي ساعات مهرس مالتي حجي كل غزي 8 ساعات تكبرناو دحر دا مستناتنا تايم تيبل ناي سراح رينا مالتي تمراتي بس كن ناي سراحنا ساعات رينا نقبرو مالتي كل غزي حنقولنا هي كل كفال اكلاتنا كعرف كخرالو صباحيت شو ازي افراين ادمع ممكن يوعل اكلاتنا مالتي كم زغيرنا مانج مس نقبرو اتا تقاقمنا ازي وحسن ورصص نخون مالتي قال زغون عند ريتو كومنت قالت لنا ابزن لا سناي ناي عرفت زي من لكم يعني اللي ثلاثه تصني لكم صوتات لكمني صباحك ابو خالق فليز بلا مدب كنرحبينا بروح مشات